بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرینے سارے دوست ٹھیک ٹھاک ہوسن۔ اساں گھن کے آئے ہک نواں ولاگ تہاݙے واسطے۔ بھائی ہݨ ٹویل چلائی کھلوتن، پاݨی لیندے پئن گندم نوں۔ میرا اتھوں گزر تھئے، میں آکھیا چلو ہک چھوٹا جیہا شاٹ بݨا کے نا تے تہانوں ݙکھوا ݙیساں۔ گاؤں دا بڑا اچھا ماحول ہے، بڑا پیارا ویو آندا پئے۔ ٻچے آندے پئن دھاوݨ، ٹویل تے دھاسن۔ انہاں ٻچیاں نوں ݙیکھ کے اپݨا بچپن یاد آ ڳیا سانوں۔ اساں وی چھوٹے ہوندے ہاسے تے ݙیہدے ودے ہوندے ہاسے بھئی کتھائیں ٹویل چلے آ جو اساں دھاوݨ ونڄاں۔ ماشاءاللہ بڑا اچھا ویو آندا پئے۔ دوستو، ساݙے چینل نوں سبسکرائب کریسو لازمی تے ویڈیو وی واچ کریسو، سپورٹ کریسو۔ انشاءاللہ مزید اچھی اچھی ویڈیو گھن کے آساں تے گاؤں دے بڑے پیارے پیارے سین تہانوں ݙکھساں۔ اے پاݨی آندا پئے بھئی، چھوٹا جیہا نالا بݨایا پکا، اسے چوں اڳاں گندم نہیں ویندا پیا پاݨی، اُݙے پراں وی ویندے، اس سائیڈ تے وی آندا پیا۔ اڄ اس سائیڈ تے لیندے پئن۔